4 ماہ، 4 ماہ بعد وہدے کہ بارڈر دوبارہ پچ کنگ بو، گڑا اے تربت ءِ توکا یک تباہی نیوز۔ بلیدہ ءِ 200 گاڑی والانی نوبت اتکا، یعنی کہ بارڈر نوں 100% پچے۔ نوں انچو اشکنگ ءَ پیداک کہ پٹرول و ڈیزل انچو سستا باں جو استی شما وت گندے شما حیران بے۔ اے دوران ءَ بارڈر بندا، گڑا یک جنینے گوشی، ما وتی گوش ءِ سر تک ءَ بہا کتگ وتی لاپ ءِ واسطہ، پرچہ کہ بارڈر بند بوتا۔ تو ما شما اے ویڈیو پدا یک بری بارڈر ءِ بارہ ءَ زانن نے۔ تو من نام ایم آر جے نصیر، مئے چینل نوکے سبسکرائب بکن۔ Let's start. ایرانی ڈیزل ءِ ویل سب لوگ جو ہے نا ادھر لوڈ کر رہے ہیں۔ واہ، اڑے شما واسا جوت کنے، شما ٹوک کنے۔ واہ۔ 4 ماہ گوست، 4 ماہ بعد وہدے کہ مردماں بارڈر ءِ ہچ حال احوال نہ ملے، گڑا مردماں فیصلہ کت کہ ما ڈی بلوچ روڈ جو استی تربت ءِ مین روڈ ءِ، ایشی ءَ بند کناں، بلاک کناں۔ گڑا ڈی بلوچ ءِ بند کنگ ءِ فیصلہ بوت 26 جون ءَ۔ وہدے کہ ڈی بلوچ روڈ بند بو، گڑا پولیس سہی بو، پولیس عوام ءِ سرا حملہ کنت تاکہ ما پروٹسٹ ءَ بداراں۔ پرچا ایشی پشت ءَ یک ریزن است۔ شما وت اے ویڈیو چارت کت کنے، پولیس چون ایلگائیں، جو استی تمبواں کروجگائیں۔ لہتے ماہ ساری تربت ءِ توکا یک رولے لاگو بوتا۔ آ رول چو اے وڑ آئیں کہ اگاں کسی ءَ یک پروٹسٹ کنگی یا بازار بند کنگی، گڑا آ ساری ڈی سی ءِ کرا بروت ریکویسٹ بکن اور ڈی سی آئی ءَ اجازت بداں، نوں آ پروٹسٹ کت کن۔ ورنہ اگر انچو بکن، گڑا آ ایف I R police جو استی کت کن۔ ہمے فہما بغیر ڈی سی ءِ جست کنگ ءَ جو استی اشانا مین روڈ بست، گڑا پولیس وہدے کہ سہی بو، گڑا پولیس ات۔ بلے عوام تو عوامے، عوام ءِ جاگہ پولیس چی، بلکہ دنیا ءِ سجے پاور یک جگہ بہ بی، بلے عوام ءِ گما کمپیٹ کت نہ کن۔ پولیس ءِ نیلگ ءِ باوجود، بلے عوام وتی جاگہ ءِ سرا اوشتی۔ 3 روچ ءَ بعد اے پروٹسٹ ءَ 3 روچ گوزیتی، مارا اے پوٹو گندگ ءَ کانتی۔ شما وت دیست کت کنے، عوام زمبادانی سرا مردماں آپ دیگاں تاکہ اے زمباد پچ بہ باں، تاکہ بارڈر پچ بہ بی۔ اے جو پروٹسٹ بوتا، اے ابدوئی بارڈر ءِ پچ کنگ ءِ واسطہ بوتا۔ ڈی بلوچ روڈ ءَ پنچمیں روچ گوزیتی، یعنی کہ 5 روچ ءَ ڈی بلوچ بند بیتی۔ پنچمیں روچ وہدے کہ گوزیتی، یعنی کہ 30 تاریخ بیتی، تو تربت ءِ مردمانی سرا یک ایس ایم ایس واٹس ایپ ءَ کیتی۔ اے میسج ءِ توکا ہمے لکھتگ ءَ 1 تاریخ ءَ پوریں تربت ءَ شٹر ڈاؤن ہڑتال بیتی۔ پد 3 جولائی ءَ یعنی پنچشنبے ءِ روچ ءَ یک ریلی درکے اور 7 جولائی ءَ پورے ءَ ہڑتال بیتی اور 10 جولائی ءَ ہوشاب ءِ تہا ہشت روڈ بلاک کناں۔ تو میسج ءِ توکا ہمے لکھتگ ءَ۔ اور ایشی ءَ چہ علاوہ نوکیں بارڈر ہم انو بنتا، جو استی دگہ پاکستان ءِ سائیڈ ءَ ٹٹا کتائی یک بارڈرے۔ ایرانی مردماں گوشتگی، شما وتی گاڑیاں بیارے ہمے بارڈر ءِ کرا۔ مطلب ایرانی گاڑی ءَ گوشگ بوتا کہ شما اے ٹٹ ءِ کرا بیائے وتی تیلاں بہا بکنے۔ پرچہ کہ ایران ءِ سائیڈ ءَ ہم ایشانا کمیشن گرگی ءَ۔ اے سائیڈ ءَ تو گرگا آتا، نوں ایشی دماغ جا آ سائیڈ ءَ بھی بگرا۔ ایک تیر میں دو شکار بہ بی۔ بلے ایشانی پلان ناکام کنگ بیت۔ ایران والا گاڑیانی مردم گوشنتی، ما اودا اتکت نہ کناں۔ اگاں شما تیل زورگی تو گڑا اے ابدوئی بارڈر ءَ جو استے بیائے بزورے۔ حالانکہ لہتے گاڑی کیتی، بلے جو استے ایشانی پلان ٹوٹلی ناکام بیتی۔ 19 مارچ ءَ گے اے پوریں بارڈر بلوچستان ءَ بند کنگ بوتگاں۔ وہدے کہ بارڈر کلوز کنگ بوتگاں، پدا دوبارہ پچ کنگ بوتگاں، گڑا آ باقی بارڈر پچ بوتاں، بلے یکے ابدوئی بارڈر جو استے بند بوتا۔ تو ہمے واسطہ اے پروٹسٹ بوتا تاکہ ابدوئی بارڈر دوبارہ پچ کنگ بہ بیتے۔ پدا یک روچے تربت ءِ بازار ہم بند کنگ بیتے۔ نوں پدا تربت ءِ ڈی سی اعلان کنتے کہ بارڈر ءَ دوبارہ پچ کنگ بہ بیتے۔ 13 جولائی ءَ یک پوسٹے کیتے کہ ابدوئی بارڈر پچ کنگ بوتا۔ بلیدہ 200 گاڑیانی نوبت اتکا، یعنی کہ ٹوکن ءِ لسٹ جاری کنگ بوتا۔ اے تربت ءِ مردمانی واسطہ یک خوشی ءِ گپے بوتا۔ اے بلاہیں خوشی ءِ گپے بوتا۔ اے خوشی ءَ من تو سمجھت کت نہ کناں، بلے اے بارڈر والا مردم ضرور سمجھنتے۔ اگاں کسے شمئے توکا گوشی ما بارڈر ءَ روگ لوٹی، گڑا منا چی چی ءِ ضرورت بوت کن، تو من شمارا گوشگ لوٹی، اگاں تو گاڑی ءِ چلائینگ زانے، گڑا ترا یک گاڑی ءِ ضرورت ایں۔ آ زمبادی بیت شر یا 2000 بیت شر یا کجام بھی جو استے تیل والا گاڑی بہ بی، آ بس بارڈر ءَ بروتیں و تیلاں وتی بیاری۔ بس ہمینچکے ضرورت ایں۔ اور پدا ای کافی نیاں، بلے ایشی واسطہ ترا یک ٹوکن ہی لوٹی۔ ٹوکن تئی نام ءَ بہ بی تو برابر ہے، بلے نوں ٹوکن بند ہے سسٹم، نوں نام ءَ کنوکائی بند ہے۔ اگر ترا ٹوکن ءِ ضرورت ہے، گڑا ترا ٹوکن بہا زورگی۔ 2 لکھ بی، 3 لکھ بی یا 1 لکھ و نیمی بی، گڑا ترا ٹوکن بہا زورگی جو استی بارڈر ءَ روگی۔ چو بلے یکے وتی نام ءَ ترا داں کہ جب بھی جو استی ٹوکن کیتے، یہ ٹوکن تئی نام ءَ۔ تو آیا لہتے پیسہ مانے یا 25 لاکھ مانے یا 20 لاکھ مانے کہ جب بھی بارڈر ٹوکن کیت تو اے ٹوکن منی۔ تو چو بلے یکے ای وڑ کت کن۔ گوستگیں ویڈیو ہم من بارڈر بارہ گپ جا، من ٹوکن بارہ گپ جا۔ اگر شما ای ویڈیو یوٹیوب تہا چارگا ئے تو آئی بٹن جو استی من داتا، شما ای ویڈیو ادا چارت کت کنے۔ اور لنک ڈسکرپشن بھی داتا، تو ای ویڈیو پورے ہی چارگا چی بعد تو آ ویڈیو بھی چارت کت کنے یا اینڈ اسکرین شما بھی چارت کت کنے۔ نو اگر کسے ٹک ٹاک تہا چارگا ئے تو من آئی ریکویسٹ کنگ لوٹی، ایم آر جے نصیر یوٹیوب تہا سرچ بکن تو آئی دیما چینل کیتی، تو چینل سبسکرائب بکن و ای ویڈیو ہم بچاری۔ سجنا چی ساری ویڈیو ہمیشی۔ تو آئی توکا من بارڈر بارہ گپ جا، بارڈر ٹوکن بارہ گپ جا اور تیل ریٹ بارہ بھی گپ جا۔ ایران مارا چیا تیل دیگا ایں، اے سجن بارہ جو استے آ ویڈیو توکا پورے ڈیٹیل ء گما گپ جتا۔ بارڈر بند بوگے اثر عید سرا ہم آت۔ عید چی ساری جو استے بارڈر بند کنگ بوتا۔ تو عید مارا بارڈر بند بوگے اثر مارا گندگا آتک۔ یکے استی تربت تہا دز باز بو، لوٹماری باز بوتا۔ اور دومی ہمیشی جو استی ما بازارن توکا دی دکان سجیں کالیاں۔ بازارن توکا سجیں دکان کالیاں۔ عید دپی، عید نزدیکی، بلے پدا بھی بازارن توکا کسٹمر نیستی۔ تو ای منی گپا یک دکانداری سمجھت کت کن۔ عام مردمی مشکل بھی سمجھی۔ اگر کسی دکاندارے تو کمنٹ سیکشن منا گوشت کت کن، وتی گپا شیئر کت کن۔ ایشی اثر یعنی کہ مارا بازارا گندگا آت، دکان کالی کالیاں۔ اگر کسی بارڈر کارائیں تو آئی ء من یک براتی سجیشن دیگ لوٹیں، یک سوجی دیگ لوٹیں۔ بوت کن اگاں شما سوج سمجھا ات تو بزوری۔ اگاں شمئے توکا کسی بارڈر آئیں تو تھنا شما بارڈر سرا ڈیپینڈنٹ مہ بے۔ شمارا جب بھی پیسے چیزی کیتی، شما کوشش کنے شما وتی واسطہ یک دگہ بزنس اسٹارٹ بکنے تاکہ شما دو بہ بن۔ منی مطلب صاف ایں، تھنا یکی کاروبار سرا ڈیپینڈنٹ مہ بے۔ کدی بھی بند بوت کن، بلے شما اگاں دو کاروبار بہ بن، یکی بند بی، یکی پچی، دومی آپشن ہستی۔ اگاں ترا دکان چیزی ہستی تو سائیڈ ء وتی دکان ہم پچ کت کنے، پرچہ کہ ای بھی یک سائیڈ انکم ایں۔ انو شما و دیست، بچہ 4 ماہ بارڈر بند اتاں۔ ای زمباد والا، ای گاڑی والا چون بزگ اتاں۔ اشانی جو استی لاپے ورگا پیسہ نیست۔ نو شمئے واسطہ یک سبق کی، اگر شما بگندے و سرپد ببے تو من شمارا ای سوج دیگ لوٹی۔ کسی اگر بارڈر آئیں یا کجام بھی کار آئیں، تو پلیز یکیں انکم سرا ڈیپینڈنٹ مہ بے۔ تو وتی انکم ڈبل بکن، ٹرپل بکن، تاکہ یکی بند بی، دومی چالو بی، دومی بند بی، سیمی چالو بی۔ خیر، یک براتی مشورہ یا ہمیں پیما وہدے کہ من شمارا سوج دیں، گڑا ای سوجا من یک بری وتارا دیں، نو دومی دیں۔ ہمیں پیما من بھی ارادہ کشتا، ہمیں ماہ شما بھی گندے، من پروموشن واسطہ وتی ویڈیو بھی بنائینی۔ من یک بزنسی، سائیڈ بزنسی جو استی اوپن کنگا۔ شمارا ہمیں ماہ توکا انشاءاللہ گندگا کیتی۔ کافی شریں بزنسی من جو استی لانچ کنگا۔ شمئے دستا اگا بی، شما بوت کن منی سپورٹ بکنی۔ ای ہرچ مردمی کہ پروٹیسٹ گون بوتا، آئی آفی داتا یا جاڑوی جتا یا تمبوی میک کتگا، تو ای سجین ایف I R کتگا۔ ای بلائیں لسٹ جاری کتا، ای مردمی ایف I R کتگا۔ یک سنگتی ہستی، آ گوشی ما آپ داتا، تاکہ منی نامی بھی ما کتا، منا بھی ایف I R کتا۔ بس شمارا یک گونڈی اپڈیٹ ہی دیگیا، من شمارا دات۔ ہر سرپدی جو ہستی منی کرا ہستا، من شما کرا جو ہستی شیئر کتا۔ شما بوت کن من سپورٹ کنے، اگر سپورٹ کنگ لوٹے تو مے چینل جو ہستی برو ای ویڈیو بھی بچارے، دگہ بھی ویڈیو ہستی تو آیاں بھی بچارے، مے سپورٹ بکنے تاکہ مے چینل بھی مونیٹائز بھی بی۔ تو فی الحال ای ویڈیو ہمیشہ، ای ویڈیو توکا ہرچ غلطی چیزی مانے شما کمنٹ سیکشن منا گوشت کت کنے تاکہ دیمے ویڈیو ما ای غلطی ریموو بکن۔ تو ملن تے دگہ ہمی ویڈیو یا انگی واسطہ گڈ بائے۔